السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعله لنا لقاء مباركا. بمجمع درجة الله سبحانه وتعالى كمامة تملسا عند النقناين سلال الرقن. الحمد لله رب العالمين. الله قال يمنا يو كتاب يا تفسير سورة الفاتحة. كتفسير سورة الفاتحة للإمام ابن رجب يفاتحة سوران يمفسر بتيهونون كتاب بتملكته كرمضان بفيت يجمرنو نقر نبرة كتابو يتوسنون ياينبتون يتانبرة بتلي مجرش على ياقومنو يفاتها السموش من دناتشو ترقموس من دنو يميلون نقر ايتان نبرة ياقومنو إذن كذا قوية السون نو يمن نقتلو مارثن. سورة الفاتحة ብዙ ስሞች አላት። ከነዚህ ስሞች ውስጥ ሼኹ በዋነኝነት መጀመሪያ ላይ የጠቀሰው ኡሙል ቁርአን ጠቅሷል። ኡሙል ቁርአን ጠቅሷል። وكذلك ደግሞ ፋቲሐቱል ኪታብም እንደሚባልም ጠቅሷል። وكذلك ኡሙል ኪታብም ይባላል፣ ኡሙል ቁርአንም ይባላል። እነዚህ ከስማቸውስ ሶስቱን የጠቀሰው قال الرابع አራተኛው أي من أسماء سورة الفاتحة السبع المثاني. السبع المثاني إهم ሌላኛው የፋቲሐ ስም ነው። ለምን ተባለ? ትርጉሙ ምንድነው የሚለውን አላህ Subhanahu Wa Ta'ala ካለ ሼኹ ስለሚጠቅስ እሱን አብረን አንድ በአንድ የምናየው ይሆናል ማለት ነው። قال وقد فسرها النبي عليه الصلاة والسلام بالفاتحة كما سيأتي ذكره. السبع المثاني يميلو ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم يميلو إهين القرآن آية وقد برقد فسرها ترقموتان أبرارتوان النبي عليه الصلاة والسلام رسول عليه الصلاة والسلام إهين نقر أبرارتوان أي سبع المثاني يميلو يا يتفلقبت بالفاتحة فاتحة دوهونا يا نقر أبرارتوان كما سيأتي ذكرها ورفيد دميمتاوالا. وذكر في وكيع بن جراح مبالو أتباع التابعين من علماء الكبار من الزهاد السو كتاب لا يتكس عن سفيان ذا يتفلق هو سفيان بن عيينة. سفيان سبال بوانية ولتن متاوقوا سفيان الثوري سفيان بن عيينة الزقاء سفيان بن عيينة عن سفيان عن عمرو بن ميمون عن أبي مسعود الأنصاري البدري رضي الله تعالى عنه عن النبي عليه الصلاة والسلام قال ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم يميلون. قال فاتحة الكتاب. قال فاتحة الكتاب ياتشنوا قرآن مكفتي هونتشوا السواناتالو. إذن كذا قوية عندنا يفاتحة سم من دنو السبع المثاني يبالال. السبع المثاني يبالال. السبع المثاني
فاتحة الكتاب እንደሆነ ይሄን ደግሞ ከሰሃቦች የተናገሩት አለ ለዛ ምን አለ ሼኹ وممن قال الفاتحة أو وممن قال الفاتحة هي السبع المثاني ابن عباس وابن عمر والحسن ومجاهد وإكرمة وخلق كثيرا الزكاة تفلقبت السبع المثاني سباتو يمدقاقموت نقا يتفلقبت السوف فاتحة نوال كالنزاء فاتحة دون يتكسوت ابن عباس من الصحابة عبد الله بن عباس رضي الله تعالى عنهما وابن عمر عبد الله بن عمر رضي الله تعالى عنهما والحسن إذا حسن بن علي ومجاهد ينمو قد يكون حسن أيضا حسن البصري اللي هونم يتشلال حسن البصري اللي هونم يتشلال ومجاهد بن جبر المفسر من طلاب كبار طلاب ابن عباس رضي الله تعالى عنهما وإكرمة وكذلك من كبار علماء التابعين في التفسير وخلق كثير بذو علماء بذو تابعوتهم السبع المثاني تفلقبت فاتحة عند هنا يتكسوا بتال طيب السبع المثاني قرآن له ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم ملو السبع المثاني قرآن يتفلقبت فاتحة كهون ما معنى السبع المثاني ترقموا من دنا السبع المثاني من دنا قال واختلف في تسميتها بالمثاني علماء محكل متقاجك تفتروا لمن السبع المثاني تبالبت قيل لأنها استثنيت لهذه الأمة لم يعطاها أحد قبلهم كما سيأتي وروي عن ابن عباس رضي الله تعالى عنهما لمن دننو السبع المثاني يتبالبت مكنيا سبال لأن السوا أي المثاني يميلو بمعنى لو نسبك تنتلو يمتانجا عند اللغة العربية مثاني يبالا وإن دمو ثنية يبالا لمن دنو لأن استثنيت تنتلا متالي تستالج لهذه الأمة لزيتين يوم لرسول عليه الصلاة والسلام هزبوج لم يعطاها أحد قبلهم كالنسو يتنبروا السووج فاتحة الكتاب على الستاتشو كما سيأتي على عند يمتع حديثها متعال وروي عن ابن عباس إيه نققر السبع المثاني تبالبت مكنيات اتشينيو يا رسول عليه الصلاة والسلام هزبوج تنتلو سلستاتشونو بلو إيه نققر يتناقروا ابن عباس عندهنا إيه رواية بزي متوال بلو يناقرال كما أخرج ذلك ذكر ذلك في فضائل الصحابة وقيل تبرا لمن المثاني تبالبت لأنها تثنى في كل ركعة وهو المشهور إيه دقمو كعلموش نققر ببزات متاوقوا إهنا لمن سبع المثاني تبالى سبا لأنها تثنى دقاق ما سلامت متان في كل ركعة بهلم ركع عليه رسول عليه الصلاة والسلام من دالتم لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب وفي رواية بأم الكتاب يسوي صلاة اللتم فاتحا يلقى الرأس وبلوى كذا قوية بذي مكنيات إيه اسم يمتاون إيه اسم يمتاو مثاني دقاق من بهلم ركع علي فاتحة سلم النكران دقاق مو يمتانا قرسلو هنا وقيل لأنها في كل صلاة وكذلك دقمو بهلم صلاة لا يسلمتانو المثاني دقاقمو يمتانا قيتها بالوال وقيل تبالوالم لأن فيها ثناء على الله عز وجل لمن فاتحة المثاني دقاقمو يمتانا قر يتفلق بسبال مثاني ثناء اللبت الآن جيتنا الله سبحانه وتعالى ما موقس على اللبته مجمر علي الحمد لله ستة الله نيا مسجن كون مسكانا هلو لله لا أنت بتشاي الكون إذن فاتحة سكرة أنت الله سبحانه وتعالى يا مقص كون الزانو المثاني تبالوال وقيل تبالوال لأنها قسمت نصفين
نصف لله ونصف لعبده كما في حديث أبي هريرة رضي الله تعالى عنه حديث أبي هريرة حديث القدسي كرسول عليه الصلاة والسلام لمتاو قال الله عز وجل قسمت الصلاة بيني وبين عبدي الشين الصلاة أي الفاتحة بنينا بباري مهكل أكل كافية لولا الله سبحانه وتعالى إذا قال العبد الحمد لله قال الله جل وعلا أثنى علي عبدي لك باري الحمد لله سل الله من الآن باري أكل إنين يا مقسين إله وهكذا اسكما جرشاو حديثو يمتان كذا قوايا النصف لبوتا سلوهونج لذانو مثاني يتفلقوا من دقاقم نقم وقيل تبران لأن أهل السماوات يصلون بها كما يصلي بها أهل الأرض كما جاء ابن عمر أنها صلاة الملائكة تبران مثاني تفلقبت مكنيات ويتبالبت مكنيات لأن أهل السماوات سماوات يالوت وسط يالوت أي ملائكة يصلون يسجدالو أي الصوان ينباتوا بسلاتات وصبارة كما كان يصلي بها أهل الأرض مثل لا يالوت يا الله باروج صلاة سيسجدوا بسوان لم يسجدوا تولو كذا قويا سماوات يالو دغمو الله يفتراچو نغروج ይሄን ነገር ስለሚያነቡ በሰላታቸው ላይ قيل المثاني تبالة وقد جاء عن عمر أنها صلاة الملائكة تبالالش بلو إيه نغغر አመጣ ከibኑ ዑመር እንደመጣው እቺኛው ፋቲሃ የመላእክቶች ሰላት ናት ብሎ ይጠሯታል አለ ከዛ ቆይ ሁሉ አቋል ከዑለሞች የመጣ ነው ግን ሼኹ ምን አለ المشهور የታወቀው የተለመደው ብዙ ዑለሞች የመረዱት በዑለሞች ማከ የታወቀው ፋቲሃ መሳኒ የተፈለገበት የተባለበት ለምንድነው ደጋግመን ሰላታችን ውስጥ ስለምናነባት ደጋግመን ሰላታችን ውስጥ ስለምናነብ ነው وقيل تبوالا لأنها ثني نزولها فنزلت مرتين اچيفا المثاني የተባለበት ምክንያት እሷ ሁለቴ ስለመጣች ነው ደጋግማ نزولها እሷ መውረዷ نزلت ወረደች مرتين በሁለት ጊዜ مرة بمكة ومرة بالمدينة إن دقما أسالفنا فاتحة هل هي مكية ولا مدنية يميلو أسالف فعلو الدقمو مني من الصوت يفلق صوت أملس ينبو وقيل لأنها مستثناة من سائر الكتب المنزلة كما سيأتي وكذلك دقمو لمن دنو المثاني تبارك بس مكنيات الشام مستثنات تنتلا سلامتاچ من سائر الكتب المنزله كورد مصافوች اي ወረዱ መጻፎች አሉ ያስነ ይሄ ንግግር ከቀደሙ ንግግር ጋር ይመሳሰላል طيب ከዛ ቋያ ይሄም ከሌሎች መጻፍ ምን ስለሆነ ነው አይ አላህ ካወረደው ብቻውን ወደ ሐላ ቀርታ በረሱል አለይሂ ሰላም ህዝቦች ላይ يورد اندهوننا وقيل لأن الكلمات فيها مثنات تقول عالم لمن فاتحة مثاني تفلقبت ازاس يالو قالتوش دبل ناتو أي باهولت تنيتا يمتوبة تنيتا لنا لأن الكلمات فيها مثنات كالرحمن الرحيم ولتنا الرحمن الرحيم وقوله إياك نعبد وإياك نستعين إياك من مساسل وكقوله الصراط المستقيم قد تعلو من قد كذا صراط الذين إذا نزقا دبل يميمسل نقا سلامتان لذانو مثاني تفلق بتالا وكذلك وقوله المغضوب عليهم ولا الضالين المغضوب عليهم يعني تقطع بالناس لا يهونه ولا الضالين يتمموا يتمساسل نقر وقوله عليهم ولا تبوتا غير مغضوب عليهم ولا الضالين لمن عليهم ملو للا رواية علي للا قراءة علي تملسوا لتسليمتان وفي قراءة عمر غير مغضوب عليهم وغير الضالين من رواية وإن دموا قراءة سلامتان
بزانو عليهم يملو ولتي سلمتانوال فهذه الكلمات كلها مثنى እነዚህ ሁሉ ቃላቶች ምንድናቸው ሁለት ናቸው الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين غير المغضوب عليهم ولا الضالين اهدنا الصراط المستقيم صراط الذين النذانو فسميت مثاني لذلك النذانو مثاني يتبالچበታል اذا አሁን ይሄ ምክንያቱ የተባለበት ነገር ነው እነዚህ ሁሉ ንግግሮች ማያዝ ምንችል ከሆነ ጥሩ ነው ግን ከነዚህ ውስጥ ዋነኛው መሽሁር የተፈለገበት مثاني የተፈለገበት ለምንድን ነው በሁሉም ረካዓ ላይ ደጋግሞ ስለሚነበብ طيب قال من على واعلم ان المثاني تطلق باعتبار معنيين ياله مثاني የሚለው لفظ قال ሲመጣ ሁለት ትርጉም ወይም ደግሞ ከሁለት አቅጣጫ ማየት እንችላለን አለ معنى ሁለትን ትርጉም ይሰጠናል احدهما كنذا قولت عنده باعتبار ما ثني لفظه وكرر او ذكا اقوال علماء تقس قيل كذا ብሎ እነዚህ ሁሉ ንግግሮች ስታያቸው ወደ 7 ወደ 8 የሚሆኑ እነዚህን ስታጠቃልላቸው ከሁለት አኳያ ታያቸው ይችላል ነው مثال የተፈለገበት ሁኔታ او ለምሳሌ መጀመሪያ قول ምንድነው ያን قول اول لانها ماذا በሁሉም ረካዓ ላይ ስለምንሰግድ ኢዘን የሚደጋገም ነገር ኢላ ደግሞ وقيل في كل صلاه ይሄም ተብሏል وقيل الله يعلى ثنا ደጋግሞ ስላለበት እያለ ይመጣል እነዚህ ሁሉ ንግግሮችን ወደ 7 ወደ 8 የሚያኩሉትን ስታጠቃላቸው ሁለትን ማዕና ከሁለቱ ማዕና አይወጡ የመጀመሪያው باعتبار ما ثني لفظه وكرر ይሄ ከምን አኳያ ነው باعتبار ከዛ አቅጣጫ ነው ما ثني ደግሞ የመጣ ነው لفظه የዛችኛዋ ቃሏ وكرر ደጋግሞ ስለመጣ ኢዘን በዛ ነገር ላይ ደጋግሞ ቃሉ ስለመጣ المثاني ተባለን والثاني باعتبار ما ثنيت انواعه واقسامه وكررت የመጀመሪያው ቃሉ ራሱ ደጋግሞ ሲመጣ ሁለተኛው ነገር ደግሞ እዛውስ ያለው ሐሳብ እዛውስ ያለው ነገሮች ደጋግሞ በሁለት ደብል ሆኖ ከመጡ አንዋዑ አይነቶቹ አقسامه የሚከፋፈሉበት ሁኔታ وكل ደጋግሞ መጣለች فإن التثنية يراد بها مطلق العدد من غير تخصيص بعدد الاثنين يعني አሁን مثنى ሲባል ሁለት በአረብኛ ቋንቋ አንዳንዴ አረብኛ ቋንቋ ላይ مثنى የሚለው تطلق ትመጣለች فإن التثنية تثنية የሚለው يراد بها ይፈልግበታል مطلق العدد ሙሉ ክፍት የሆነ ልቅ የሆነ ቁጥር ነው የሚፈልግበት ሁለት ብቻ አይደለም من غير تخصيص ሳንገድበው بعدد በቁጥር اثنين በሁለት ቁጥር እዚያ አኳያ مثاني ስንልኛ ግዴታ ሁለት ሳይሆን ያ ነገር ደጋግሞ የሚመጣ ከሆነ ሐሳቡ አይነቱ ይሄም እዛው ይገባል كما في قوله تعالى ثم ارجع البصر كرتين في سورة الملك ይሄ ምንድነው الله سبحانه وتعالى يفتروا النجر لسووش ينجراቸው تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير يا متانا الله يفتروا النجر تملكت مدد لمثال سماين تملكت ثم ارجع البصر عينك انت ملسه تملكت السماين كرتين ሁለት ጊዜ የሚለው ግዴታ ሁለት ጊዜ ብቻ አይደለም የተፈለገበት ዝጋ ብዙ ጊዜ ነው مرة بعد مرة ደጋግሞ ተመልከት ሰማይ ላይ ቀዳዳ ታያለ ሰማይ ላይ ጉዞትን ታያለ ሰማይን የሆነ የወደቀ ነገር ታያለ የተፈለገበት ያ ነገር ደጋግሞ ይሆን ومع ذلك الله ምን አለው ምንድነው ያለው ثم ارجع البصر كرتين አሁን ከረቴን የሚለው ለፍዙ ቀጣው ምንድነው ደብል ወይ እንደም ሁለት ነገር ሁለት ይሆን ግን የተፈለገበት ማዕና አይ مرة بعد مرة ከአንዴም ሁለቴም ሶስቴም ደጋግመ ያን ነገር ይዋል طيب አሁን المثاني የሚለው ነገር ቁርአን ላይ የተፈለገበት ወለቀድ አተይናከ
سبع المثاني والقرآن العظيم የሚለው የተፈለገበት ምንድነው ፋቲሃ ነው አንድ ጨረሰ ሁለተኛ ለምንድነው ፋቲሃ المثاني ተባለ السبع المثاني ለምን ተባለ ይሄ ደግሞ ብዙ ንግግሮች ዑለሞች ንግግር አመጣ ከዛ እነዚህ ዑለሞች ንግግር ምናየው ከሁለት ሐሳብ ያወጣም ጠቅለል ስናደርገው የተፈለገበት ያ ነገር የሚደጋገመው ለፍዙ ራሱ ከሆነ ነው ለዚህ ለፍዙ ስለሚደጋገም ነው المثاني የተባለበት ሁለተኛው እዛውስ ያለው አይነቶች ወይም ደግሞ መልእክቶች የተደጋገሙት እዛው የተጠቀሱ ሐሳቦች ስለተደጋገሙ አይነቶቹ ያ ደግሞ በሁለት ብቻ መገደብ ስለማንችል ብዙ ሊሆኑ ስለሚችሉ ለዛ ነው መሳኒ የተፈለገበት አለ ኢዘን ይህን ጨረስ ሐሳቡ ሼኹን ሌላ ሐሳብ ሲከተል ከፋቲሃ ወዞ ሙሉ ቁርአንን ሁሌ የቁርአንን ስትረዳ የሚያግዝ ነገር ቃዒዳ መርሆ ሊነግረን እና ቁርአን ዋስታነብ የተለያየ ቦታ ላይ ቃሎች ሲደጋገሙ ታያለ ወይም ደግሞ ቂሳ ሲደጋገም ታያለ እነዛ ጋር የመጣው መደጋገም ليس مجرد تكرار ዝም ብሎ ያለ ምንም ምክንያት ያለ ምንም ትርጉም ያለ ምንም ዓላማ አልተደጋገመ በደንብ አዳምጡ በደንብ ተመልከቱ ቁርአን ስታነብ ለምሳሌ ቁርአን ላይ በብዛት የተጠቀሰው ቂሳ የማን ከነቢያቶች የሙሳና የፍርዓውን ታሪክ ነው ግን የተጠቀሰበትን ቦታ ስታይ በዚህኛ ጋር የተጠቀሰው የሆነችው ጉዳይ እዛኛው ላይ ይጠቀሳል እዚህ ላይ ቀድሞ የመጣው ቃል እዛ ጋር ትንሽ ወደ ኋላ ተመልሷል የተመለሰበት እዚህ ጋር ራሱ የሚሰጠው ነገር አለ ኢዘን ይሄ ቁርአን ላይ ተክራሩ ደጋግሞ መምጣቱ ምንድነው የሚሰጠን የሚለው ነገር ለአብራራ ፈለገ ሼኹ قال والقرآن نوعان يعني ቁርአን ስንመለከት ቁርአን ስናነብ ከሁለት አኳያ እናየዋለናል احدهما ከሁለቱ አንዱ ما كرر لفظه لفائدة مجددة فهذا هو المتشابه يبالا قرآن ستانب قالوا يتدقاقمال كمن أقوية لهونا لأديس تكم لأديس يهونا تكم إذن الزقاء لمثالي في سورة الكافرون مريلا قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدوا ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم عابد من ينقل تلقاكم إذن يا معنى يا نبلار لمثال فراسه هنا فائدة سلال لون طيب إيه من يبالال أرايون عديس فائدة لشيطان كمتا أي دقاقمو إيه متشابه يبالال ده مفسر يزند مالك والثاني التنيو ما نوع وقسم ولم يكرر لفظه فهذا مثاني يبالال يا نقر دقاقمو يمتان بمثلنا يتفلقبت بالدقاقمم راسو النقر سايهون يزانيو نقر يمثل ليلا عينتنا يتفلقبت ليلا كففرنا يتفلقبت نوع وقسم ولم يكرر لفظه لفظنا الدقمو لفظنا مثالي الرحماني الرحيم لفظ الدقمو قل مثاني بالال تبال الرحمن ليلا معناه الرحيم ليلا معناه لفظنا الدقمو احدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم مغضوبنا أنعمت عليهم إلا إيال ولا الظالم إلا إيال طيب إيه من يبال فهذا المثاني يبال النزيه لتنم يا متشابهنا يا مثاني مثالين بأند قرآن آية ليس بسببتني تالالا وقد جمع الله بين هذين وصفين في قوله تعالى نزل أحسن الحديث كتابا متشابها مثانيا في سورة الزمر وقد برقد جمع سبسبوا القيتا بين هذين بالنذي ولدته وصفين بمقلج أوج بمعنى يمجمروا متشابه يبال والتنيا مثاني يبالوت ولدتهم بآن القرآن آية لا يتكسان نزل أورد قيت الله تعالى أحسن حديث كان يقرأ كله بتام يميامر وكلام الله القرآن الكريم كتابا مسافا متشابها ستايو يمي مساسل يمي مسلونات قن ليلا من الله ليلا فايدة الله مثانية
ቃሉ እዛጋ ባይደጋገምም ግን ምንድነው የሚሰጠን አይነት የተለየ ይሆን ይሄ ሁለቱን በአንድ ለቦ ላይ ጠቅሶታል فوصف الكتاب كله بأنه متشابه ومثاني الله تعالى قال سؤال قرآنا كلهم بأنه متشابه مثاني بالا فإما أن يكون تنويعا إلى هذين نوعين إهن ليت تدرقو بتلاي ملكون دمتا لما سايتنا الله يتكسو بولتو نوعين ولتينتوج وهما النذائر المتماثلة نذائر هونو የሚመሳሰሉ مع نذائر هونو ስታያቸው አስሩ የተለያዩ ናቸው ግን የሚሰጡት ማዕና ምንድነው የሚመሳሰል والمثاني في انواع مثاني ደግሞ የሚለው አይ ያ ነገር ማኑዊዐ ወቁሲመ ብለን የመጣንበት አይ ቃሉ ራሱ ባይደጋገምም የተፈለገበት ይሄ ደግሞ في القرآن ላይ انواع ብዙ አይነቶች ናቸው አለ وإما أن يكون المراد أن آياته المتماثلة ثنيت في موضع لحكم وفوائد متجددة وأن يكون المراد يتفلق بتآلامه أن آياته يستيشنوا أنكسوش المتماثلة يمي مساسل ستايشون دذي يمي مساسلوناش ثنيت دقمو يمتوبت مكنيات في مواضع بتلاقي بوتالي لحكم لهون بين وفوائد متجددة وكذلك أدس يهون تكمل لستنسل هنا زقايا إيه قاعدة عامة هو اللي أنتني متكمه نقسل هنا الشيخ متكسر إذا هون إيه سلا القرآن نوعان أن المثانية تطلق على باعتبار نوعين ملون عند مجبع كثرة أكبر ولسلفات لملسل من هذا وسورة الفاتحة على المثاني بهذين تفسيرين يعني أو المثاني ملون فاتحة مثاني نسن لنيا قدم يسالفون ولتون معنا بوسوس لميزنو بهذين تفسيرين ولتو أين ترجموش أي قرآن منفسر به لأنها تضمنت الأنواع والأقسام متعددة مثاني سنلنيا باعتبار ما ثني لفظه وكرر والثاني باعتبار ما ثنيت أنواعه وأقسامه جميع ورفاتها سملسوا ولدتوا المعينات بوصوص لهذا ولدتوا المعينات بوصوص لهذا يعني موسى أبرار من على لأن تضمن بوصة يزالج الأنواع عينتوج والأقسام كففلوج المتعددة يتلايو وذكر العبادة والاستعانة مثال بوصة عبادة تقصى إياك نعبد بلها عبادة تقصى والاستعانة كذا يقال وإياك نستعين بلها وذكر المغضوب عليهم ولا الضالين تقصى أن الذا يعله قطة يوردباتشونا كعله من يتمموت طيب وتضمن ذكر النذائر المتماثلة وتضمن بوصة يزالج ذكر متكس النذائر من مساسون قروج متماثلة دقاقم يمتوت وثنيت فيها بوصة دقم ولدت مسلوم التوال دبل هونو مالتنا لمثالي كتكرير إياك نعبد وإياك نستعين ولتين مت والصراط ولتين مت صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم إلى آخره عليهم دغمو بقراءة عمر ولتين مت وتكرار الرحمن الرحيم ولتين مت الرحمن الرحيم إيه كبسملون ولا فاتحة من الناس قباكو هنا على قول من يقول إن البسملة منها إيه نسألفنا الآن هل البسملة من الفاتحة ولا لا هل سألفنا مين رساشوس مرحبا ماشي يعني دا سألفنا ماكا إذن كذا قوية فاتحة منا يكون يقولون ترقم بوسط يزالك دقاقم يمتع قالم مالا حسابهم دقاقم يمتع يتلاين عبادة بوسط يازم مالنا إن فاتحة ستانبعون
እነዚህ ነገር ሁሉ ማስታወስ አለብህ እዚህ ጋር ቃሉ ዝም ብሎ አለ የተደጋገመ የተለያየ አይነት ዒባዳ ጠቅሷል ዒባደተ الدعاء والعباده والاستعانه ጠቅሷል ይሄንም ተደጋግሟል فإن قيل قوله تعالى ولقد آتيناك 7 من المثاني يدل على أنها من جملة المثاني لا كلها أو زكاة إياك يتأيقنا مرسل يملس لها فإن قيل كتب له قوله تعالى الله سبحانه وتعالى قر ولقد آتيناك 7 من المثاني يملو يدل على أنها من جملة المثاني لا كلها أون ولقد آتيناك 7 من المثاني يملو يتفلقبت ملاكتنا يدل من ملاكت على أن الصا من جملة المثاني فالنذوس كتكمت أي يعني المثاني يملو فاتحة بالتاسيهون قرآن مروري هون سلميشو لمن قرآن لا يتلاقوا السابوج أغير بتلاقي بوتاي تدسر تدقاقمو كذا قوية الذو سيقبا ولمرو فاتحا بيتشا المثاني بلمن نتراو كل ما يلمه وفي الحديث بحيث تمتعوا النبي عليه الصلاة والسلام قال في الفاتحات هي 7 المثاني بلوال إيه انديتم الناس تكاكلوا بلو إياك يتأيك كذا شيخو راس ملسه قال فالجواب ملسو أن القرآن كله 4 أقسام القرآن متى كارات تقوى المكافة 7 الطول القرآن لاي 7 تلالك سوروች ረጃጅሞች والمئيون በብዛት 100 አያን በውስጡ ያዙ والمثاني በውስጣቸው ደግሞ አንድ ነገር ደጋግሞ የሚያመጡ ለምሳሌ የሆነ ሱራ ላይ የሆነ ነገር ደጋግሞ ይመጣል ለምሳሌ فبأي آلاء ربكما تكذب سنت يدغاغم وكذلك في سورة المرسلات من رأى الله سبحانه وتعالى مرة مرسلات لا يبرأ مرسلات ما عندنا مايت طيب ይሄም ሌላም እንደዚህ መጥቀስ ይቻላል አይደል ረጅም ብዙ ነው ኢደን መታን የሚለውም አለ والمفصل እኔ ደግሞ አጫጭር ሱራዎች ናቸው ሙፈሰል የሚባሉ ቁርአን መታከውና ከነዚህ ከአራቱ አይነት አይወጡም كما في مسند أحمد إمام أحمد وغيره عن واثلة بن الأسقع عن النبي عليه الصلاة والسلام قال أعطيت مكان التوراة 7 الطوال وأعطيت مكان الزبور 200 وأعطيت مكان الإنجيل المثانية وفضلت بالمفصل حديث أخرجه الإمام أحمد في مسنده رسول الله عليه وسلم مناله أنيكو أعطيت له مكان التوراة بتوراة مزاف بوتا 7 الطول أن ذا 7 رجاجم سورة البقرة آل عمران سورة النساء المائدة يالي مكتو 7 رجاجموش وأعطيت مكان الزبور بزبور كتاب بوتا دقمو مئين الذي 100 آية يميزوا قرآن سوروች وأعطيت مكان الإنجيل بوتا دقمو المثانية أي بوستو دقاقمو ينقر ميمتاو وفضلت تبرجالو أي بلاج اندون تدرجالو بمن بالمفسري أتاچو سوروች بهونوت ማለት طيب مفسر የሚለው ከየት ነው የሚጀምረው የሚለው ወደፊት ሼኹ ይጠቅሳል እና ያዋና አላህ ካለ وقد روي عنه ذلك ابن عباس وغيره ይሄ ንግግር የሚመስል ابن عباس ከሌሎች ሰዎችም የመጣ ነገር አለ አለ طيب አሁን ይሄን ደግሞ ሊያብራራ ነው ረጃጅሞቹ እነማን ናቸው መቶ ይባስ እነማን ናቸው መሳኒ ይባስ እነማን ሙፈሰል ማን ናቸው ራሱ ሊያብራራ قال والسبع الطول የሚባሉት هي البقرة وآل عمران وسورة النساء والمائدة والأنعام والأعراف ويونس إنهم إهين حديث واثلة ابن أسقع يمتعون إنك الأبرار لأنه يفلقوا الشيخ أي مؤلف 7 الطول من ما ناتي من الأبرار يفلق والسبع الطول
هي البقرة وآل عمران والنساء والمائدة والأنعام والأعراف ويونس الذي رجاجم سوروች እነዚህ ናቸው አለ كذا قال ابن عباس وسعيد وابن جبير ይሄን ንግግር የሚመስል ابن عباس እና سعيد بن جبير ናቸው የተናገሩት أي የተናገሩት አለ وقيل إن السابعة الأنفال والبراءة ተብሏል ከፊሎቹ ሰባተኛ ለምሳሌ ዘጋ በቀራ آل عمران 2 سورة النساء 3 مائدة 4 أنعام 5 أعراف 6 በዚህ ስድስቱ ላይ ተስማምቷል ሰባተኛው ሌላ ዩኑስ ወይ አይደለም የሚለው ابن عباس እና سعيد بن جبير ሰባተኛው ዩኑስ ነው አሉ وقيل ደግሞ ሌሎች ዑለሞችና ሰባተኛው ግማሹ አንፋን ነው አለ ግማሽ سورة البراء براء من توبة أحسن أي لا دم سورة التوبة نو قالوا طيب إذا هنا والمليون دم يتفلقبت ما كان بعد ذلك من السور يبلغ عدده 100 أو يزيد عليها قليلا أو ينقص قليلا الذي لو بهذا متو ميبالو دغمو دفن متو ميبالوت ما كان بعد كذاب وهلا يالو سوروش ناتشو أي بعد سورة يونس وإنما بعد سورة البراء التوبة بهالا يميمتو ناتشو ግን የነሱ አያታቸው ደግሞ አንቀጻቸው 100 የሆኑ ወይም ደግሞ ከመቶ ትንሽ የሚጨምሩ ወይም ደግሞ ከመቶ ትንሽ የሚቀንስ ለምሳሌ 98 97 ከሆነ ማለት ይህ ምን ይባላል ባለ 100 ይባላሉ والمثاني ደግሞ የተፈላውን ይሄ በአጠቃላይ ምን ሊነግርህ ነው ቁርአን ካየክ ከነዚህ ከአራቱ አይወጣም ወይ السبع الطول ወይ ደግሞ ሚዩን ወይ ደግሞ المثاني ከዛ ሙፈሰል ይመጣል ከዛ ፋቲሃ ከየትኛው ብሎ እሱን ያብራራልህ በደንብ አዳም والمثاني ደግሞ የሚባለው ማሲዋ ذلك ከዛ ውጪ ያለ بمعنى እንደ ሰባቱ ትላልቅ ሱራዎች ረጃጅም ያልሆነ እንደ 100 አያ በውስጥ ያዘ ደግሞ በዛ መልኩ ረጅም ያልሆነ وكذلك مفسر ካጫጭሮቹ ደግሞ ያልሆነ መሐከለ አከባቢ የሚገኙ ሱራዎች መታን ይባላሉ ማሲዋ ذلك الذي ከተቀስናቸው ውጪ أي 7 طوال وكذلك الميون كميلو وسوى المفصل كمفصلش ደግሞ ውጪ مفصل ማን ይመጣበታል إذا كون لمن مثاني تبارتال النذي وسمي مثاني قيل لأنها يتلو مئيين كمتوچو متو آيان كيازو سوروች በኋላ ለጥቆ ቀጥሎ ስለመጡ ነው فكأن المئيين أوائل وهذه ثواني እነዚህ ባለ መቶ አያን በውስጥ ያዙ ሱራዎች መጀመሪያ እንደመጡ ነው እነዚህ ደግሞ ከዛ በኋላ ቀጥሎ በሁለተኛ ደረጃ ስለመጡ ነው መታን የተባሉታል وقيل لأنها ثن فيه القصص والأمثال والفرائض والحدود مثلا لما يتفل ሁለቴ ደጋግሞ የመጣበት የተፈለገበት በእነዚህ ሱራዎችስ ምንድነው ያለው ታሪኮች ደጋግሞ ስለመጡ ቂሳዎች አምሳሎች ምሳሌዎች ደጋግሞ ስለመጡ ፈራይድ አላህ ግዴታ ያደረገው ነገር ደጋግሞ ስለመጡ ሁሉ አላህ የገደባቸው ነገሮችን ደጋግሞ ስለመጡ መሳኒ ተባሏል ይሄ ንግግር ደግሞ ወኑቂል عن ابن عباس وسعيد ابن جبير رضي الله تعالى عن عباس ورحمه الله عن سعيد بن جبير አሁን ይሄ ነገር አብራራ سبع الطوال ማናቸው አወቅናቸው الميون ማናቸው አወቅን والمثاني የሚሉን አወቅን የቀረው ምንድነው ሙፈሰል ደግሞ ምንድናቸው እነዛ አጫጭር ናቸው አሁን ሁሉም ያወራው ለምን ሱረቱል ፋቲሃ መሳኒ ለምን ተላላችሁ ለምን መሳኒ ተላላችሁ ዜን እሺ ይሄን ሊያብራራልን قال والفاتحة من قسم المثاني
فاتحان كمثانو سم الناس قباو لمن؟ لأنها ليس من السبع الطوال كرجاج جمو السبات سروشوس أتقترب وليست من المئيين وكذلك كمتوشوس أتقترب ولا من المفسر ما يهونم مفسر أصلا يمتابت الشيخ ودهالا يمتو سروش ناتشو فاتحة مجمرة لن يمتو ده مصحف عند مصحف عثمان لتكمته طيب كذا قوية كمفسر ما يدلم كذا قوي مثال المتقبون فاتحة لمن بوستو يتدقاقم نقر لنا يتدقاقم نقر سرع لنا فتعين أنها من المثاني وإنما سماها النبي عليه الصلاة والسلام السبع المثاني لاختصاصها ما بين بقية سور المثاني بمعاني أخرى تقتضي أنها أحق بهذا الاسم من غيرها فاتحة دقمو مثانية النبت مكنيات لجنا فتعين قلسهن اللن الرقاقتنا لينو أنها من المثاني هنا الرقاقة وإنما سماها النبي رسول الله بالذنية وسمية الروات السبع المثاني يالو بتمكنيات لاختصاصها كيلوش بذي ليت بلا سلامة تأجر كمن ما بين بقية سور المثاني كقروت سروج ليتا بذي ملكو سلامة تأجر كمن بمعاني أخرى ليلا ترقموشن تقتضي متاسزا أن أحق بهذا الاسم السواء لذين ياسم يمي قبات هنا من غيرها كذا وجه كالوت من السور كسوروج كتثنيتها في الصلاة وغير ذلك لمثالي كيلا سوروج بصاص دقاق ما سلمت النبم دقاق ما سلمت تاتشر فصارت نوعا مستقلا بنفسها الذي أقويانو راسو انشلا تنتلا عند أين السلوهونة فلذلك سميت السبع المثاني كذا قويانو سباتو نقوش مدقاقمو بيتبارتشو ما أن في لفظ الترمذي بلفظ إمام الترمذي لي إمام رسول الله صلى الله عليه وسلم النبي عليه الصلاة والسلام قال إنها سبع من المثاني والقرآن العظيم الذي أعطيته نارتك كقرآن الله تعالى ولقد آتيناك سبعا من المثاني يملو راسا دون بقصة أقوال بلفظ الترمذي لي ومع ذلك ليلا علاقا جاء الشيخ لأبرارا فلق إنها السبع المثاني إذن هي أسكاون أراد يفاتحة سموشنا سالفنا أم الكتاب أم القرآن للث فاتحة الكتاب للث تبلوا ليلة السبع لا ዛሬ ያረሉ እንትኛው ነው እደግመዋለሁ እስካሁን ከተጠቀሰው ከፋቲሃ ስሞች አራት አይተናል አንደኛ ኡሙል ኪታብ ፋቲሐቱል ኪታብ ኡሙል ቁርአን السبع المثاني قال الاسم الخامس امستኛው ስም أي فاتحة القرآن العظيم تلق قرآن تبلالج القرآن العظيم تبلالج إيه رقمه وسيأتي قول النبي عليه الصلاة والسلام في الفاتحة رسول عليه الصلاة والسلام ولا في حديث بس في مامتي فلقان رسول الله عليه وسلم مناله عشان قدم أسالفنا في رواية الترمذي لي يا لحمة التنياس الفاتحة شاور مناله هي السبع المثاني والقرآن العظيم الذي أوتيته في فاتحة إن ذا سباتو يمدقاقهم بتبالوت الصانات قالوا وكذلك تلق قرآن بولوت الرات هذه حديث مسرت من الشيخ ففسر السبع المثاني والقرآن العظيم بالفاتحة سباتو المثاني تفلقبتنا تلق قرآن تفلقبت من دنا فاتحة نوار فيكون هذا العطف حينئذ من باب كمن أقويان إيه لمن دنو إيه النقر التأمر يا متوت الرسول عليه الصلاة والسلام إنها سبع من المثاني
واو عطف متارقنا حرف عطف نعت لمن التامر متى والقرآن العظيم لمن آله يميلو إيه من باب عطف الصفات على الصفات إيه يزانيو مجلجون بمجلج علي التامر مامتات يونا بهاري يميجلس لنقر الله إذن إيه فاتحام السبع المثانينات إيه نمو يبلد ميابرار لن إيه نفسها أيضا القرآن العظيم نون لا من عطف الموصوفات على الموصوفات عنده عنده ميابرار موصوف أيضا لم صفان طيب ونذير قوله سبحانه وتعالى سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى أهون الله سبحانه وتعالى في سورة الأعلى سورة الأعلى بتنشو بسامنت عندين قراتاله وين ادامتاله በቀኑስ ደግሞ በትንሹ ምን ደጋግምበት ቦታ አለ እዚያ ቋያ እኔ እንደኔ አንዳንድ ኹጥባ ሲደረግ ህዝቦቻችን ኹጥባ ስናደርግላቸው ደጋግሞ የሚሰሙትን ሱራዎች በትንሹ ትርጉም ማወቅ አለባቸው በነገራችን ላይ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሱራን ብቻ በማንበብ ኹጥባ ያደረጉበት ነገር እንዳለ ታውቃላችሁ ነው መጥቷል ከሰሃቢዎች ውስጥ አንዷ ምን ትላለች እኔ ሱረቱል ቀመርን ያፈዝኩት እኮ ረሱል አለይሂ ሰላም ኹጥባ ላይ ቆሞ ሲያነቡልን ያዳምጥኩትና ያፈዝኩት ትላለች ይህ ተረሳ ሱና ነው ኹጥባ ቁርአን አምጥታ ቁርአን ሙሉ አንብበ ከቻልክ የሚከብዱ የተወሰኑ ነገሮችን እየተረጎምክ ማለፎም በተለይ ደግሞ ሁሌ የምንሰማው ሱራዎችን ትርጉም ማወቅ አለብን ለምሳሌ ፋቲሃ እሺ ሐቅ እናወራና በአምስት ዓመት ውስጥ ካዳመጣችሁ ኹጥባ ውስጥ አንዱ ኹጥባ ፋቲሃ ትርጉሙላችኋል አምስት ዓመት የሰጣችሁ ነው አምስት ዓመት ታስታውሳላችሁ ሲያስታውስ አምስት ዓመት እንደ ሀገራችን አስታውስ እኛ መካ ላይ ሼክ እኔ በሁለት ዓመት መካከል በአንድ ዓመት መካከል ሼክ መሐመድ ባዝሙል ደግሞ ኹጥባ ሲያደርጉበት አስታውሳለሁ ለምን ይሄ ሁሉ የሚነበብ ነው وكذلك في سوره الاعلى ደጋግሞ መነበብ ያለበት ማዕናው ማወቅ ለምን በቅብተነሽ ጁምዓ ካሰገደ በኋላ ሼኹ ጁምዓ ሰበብ ነው ይቀራ ይሄ ሱረቱ አልአዕላና ጋሺያን የሚያነባው እንዴ ግን ከስንቶቻችን ነው ለምን ይሄ ነገር ረሱል አለይሂ ሰላም ሱና ላይ ነገር ደጋግሞ ጁምዓ የሚያነቡት ሰውና ቃለን ለምን ረሱል አለይሂ ሰላም ዊትር ሲሰግዱ ከሚቀሩ ሰዎች አንደኛው ሱረቱል አዕላ መጨረሻው 3 ረካዓን ዊት የምታረክ ከሆነ የመጀመሪያው ረካዓ ላይ ሱረቱል አዕላ ተቀራው ሁለተኛ ላይ ካፊሩን ሶስተኛ ላይ ኢኽላስ ቆም በራስህን ጠይቀሃል ማለ ሻሂዱ ነዚሩ ይሄኛው والقرآن العظيم ብሎት በተጣምሮ ወይን ደግሞ አንድ ላይ የመጣበት እንደ ሱረት የተፈለገበት ሲፋ ነው እንጂ መውሱፍ አይደለም ሰብህ እስመ ረቢከ الأعلى ሲር ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ያ አላህ Subhanahu Wa Ta'ala ስም ጠራ ከሁሉም ነገር ያ ጌታ የማን ነው الأعلى ከፍ ያለው ጌታ الذي خلق فسوى የፈጠረና በጥሩ ሁኔታ እኩል ያደረገ ከፈጠረ በኋላ የፈጠረውን አካል ያሳመረ والذي قدر فهدى الله سبحانه وتعالى እሱ ነው قدر يوسن ውሳኔውን فهدى وتذكرኛ መንገድ የመራ والذي اخرج المرعى ሰውየውን ደግሞ ያወጣው ይሄ ሁሉ ይሄ ሲፋ ነው سبح اسم ربك الاعلى ጌታክን አጥራው ማን ነው ያ ጌታክ ማን ነው الذي خلق فسوى صفውን ينገርክ ያለው ያላህ صفን ይተከስ ያለው والذي قدر فهدى والذي اخرج مرعى الى اخره اذا صفان وكذلك الذي اعطيت السبع المثاني والقران الذي يتفلقበት عطفه صفان ያን ነገር የሚያብራራ ነው طيب وكذلك قراءه عائشه وغيرها من الصحابه حافظوا على الصلاه والصلاه الوسطى وصلاه العصر قراءه عائشه متفا حافظ تطبقوا على الصلوات امس صلاتዎች والصلاه الوسطى በተለይ ያቺኛው ከሰላት መሐከል ላይ ያለችው እሷ ማለት በሐዲስ እንደመጣው በግልጽ ሐዲስ መጥቷል ይሄ ሰላት العصر ብሏል شغلونا
عن صلاة الوسطى شغلهم الله ملأ الله جل وعلا قلوبهم بالنار وأن ذا يهودوችን رسول الله عليه وسلم ዱዓ ያደረጉባቸው እኛም ዱዓ እናደርግባቸዋለን ሙስሊሞችን አዛ ያደረጉ ያቃጠሉ ያሰቃዩ ያሉትን አላህ ተዓላ አገራቸውን ቤታቸውን ሁሉ መናቸው ያላቸው ነገር ሁሉ አላህ በእሳት ይሙላባቸው አሚን ምን አሚን ከበላችሁ ካፊሮች ለምን አሚን በሉ እንጂ አሚን በሉ يا اخي እነዛ ሙስሊሞችን ያሰቃዩ ያለን ማን ሻሂዱ الصلاه الوسطى يتفلق بس صلاه العصر ነው ومع ذلك في قراءه عائشه يانس تبارى وصلاه العصر بلا ابرا يا صفاውን ይገልጽች ውስጣ ማን ነው صلاه العصر قال ومن المفسرين من قال ان القران العظيم المراد به بقيه القران فجعله من باب ذكر الخاص قبل العام وهو قليلنا والمعروف أخصه وهو ذكر الخاص بعد العام كثير علماء وش دقموا القرآن العظيم يتفلق بفاتحة للمال يقرأ القرآن نوار من المفسرين أن القرآن العظيم هو المراد بقية القرآن يدقموا من باب ذكر الخاص نقا أنتق سؤالا إن شاء الله الله كالا لأننا قموا هذا بالله التوفيق وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته